السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا العرض التعليمي الأول من دروس تعليم الإكسل. في هذا الدرس سوف نلقي نظرة عامة على لي وأهميتهم في القيام بعمليات حسابية، تحليلها واستثمارها على شكل مبيانات. إذن على بركة الله نبدأ بالدرس. Comme vous voyez dans l'activité, il s'agit d'un exemple de bulletin scolaire d'un élève contenant les matières enseignées, la moyenne attribuée à chaque matière, les coefficients, appréciation des professeurs, décision des conseils de la classe, la moyenne des semestres, etc. Avez-vous déjà posé la question comment l'administration des établissements scolaires prépare ces bulletins؟ للإجابة على هذا السؤال يمكننا تحديد مجموعة من الطرق، فمثلا يمكننا فقط يدويا بالاستعانة بورقة وقلم القيام بهذه العمليات un traitement manuel، أو يمكننا استعمال لا كالكولاتريس كذلك للقيام بهذه العمليات traitement semi automatique. لكن هذا يتطلب في البداية حساب معدل كل مادة على حدة. Par exemple pour l'informatique, il suffit de calculer la moyenne des 5 notes. On fera la même chose normalement pour les autres matières jusqu'à ce qu'on ait les moyennes de chaque matière. Après, bien sûr, on aura besoin de calculer la moyenne du semestre de l'élève. Pour ce faire, il faut multiplier la note de la matière fois le coefficient. Ça, c'est la première des choses. Après, il faut calculer la somme des coefficients fois note, le total des notes ici. Encore une fois, il faut calculer le total des coefficients et la moyenne sera alors le total des sommes des notes divisé par le total des sommes des coefficients, ce qui donne la moyenne générale qu'on voit normalement à la fin du semestre. إذا أخذنا بعين الاعتبار أن التريتمون سيمي أوتوماتيك أي الاستعانة بلا كالكولاتريس أسرع من التريتمون مانويل، فلازال يمكننا طرح السؤال التالي: هل بمقدورنا القيام بنفس العمليات لمجموعة كبيرة من التلاميذ، مئات أو حتى الآلاف منهم، بدون الوقوع في الأخطاء وفي وقت قياسي؟ الجواب طبعا لا، فإنجاز هذه العمليات الحسابية يتطلب وقتا كبيرا. فمثلا إذا اعتبرنا أن كل قسم جدع مشترك يحتوي على 40 تلميذا، والثانوية مثلا تحتوي على 20 قسما خاصا بهذا المستوى، دون أن ننسى المستويات الأخرى، فمجموع العمليات التي ذكرنا سابقا مضروب في عدد التلاميذ مضروب في عدد الأقسام سيعطينا كما هائلا من العمليات الحسابية التي ستحتاج لا محالة لوقت كبير لتطبيقها من أجل استخراج النتائج النهائية وتقديمها للتلاميذ. Alors, la solution adéquate dans ce cas, c'est d'automatiser ce traitement en utilisant un logiciel approprié. Dans notre cas, on va utiliser ce qu'on appelle les logiciels tableurs. هذا النوع من البرامج يمكننا من القيام بعمليات حسابية في وقت قياسي، بل الأكثر من ذلك العمليات التي تطبق عليها نفس الصيغة الحسابية لميم فورمول لسنا مضطرين لإعادتها بالنسبة لكل تلميذ. يكفي وضع القاعدة بالطريقة الصحيحة وتطبيقها على مجموع التلاميذ، فيتكفل البرنامج بتغيير القيم بالنسبة لكل واحد منهم، دون أن ننسى أن هذا البرنامج يمكننا من تحليل واستثمار النتائج الدورية والسنوية لكل التلاميذ. إذن كتتمة لهذه الفقرة من الدرس سوف نرى la définition d'un tableur ainsi que ses fonctionnalités de base. Définition d'un tableur. Un tableur, ou bien ce qu'on appelle également chiffrier électronique, est un logiciel d'application destiné à faire des traitements automatisés, calculs sur des données organisées dans un tableau. هو نوع من أنواع البرامج التطبيقية يستخدم لغاية إجراء العمليات الحسابية على مجموعة من البيانات والمعطيات، وهو يكون على شكل جداول. فقرة الموالية. Fonctionnalité de base. Un tableur permet en particulier de gérer un classeur, créer un nouveau classeur, enregistrer من أجل تخزين البيانات وحفظها, ouvrir un classeur déjà enregistré ou bien sûr quitter. La deuxième des choses, éditer une feuille de calcul. مثلا يمكننا إدخال بيانات جديدة أو التعديل عليها.
ثالثا faire des calculs القيام بعمليات حسابية كالجمع الطرح القسمة etc. Représenter graphiquement les données pour interpréter l'ensemble des résultats obtenus. تحويل معطيات الجداول على شكل مبيانات من أجل تحليلها واستثمارها. وهكذا نكون انتهينا من العرض الأول لدروس تعليم إكسل المخصص لتقديم لوجيسيال تابلور. ستجدون في جانب الفيديو رابط للفقرة الموالية المخصصة للenvironnement du tableur en utilisant Excel 2010 comme exemple.